بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ٻدھ دی ݙیہاڑ ہے، اڄ 20 شعبان المعظم، 19 فروری دی تاریخ تے پھڳݨ دی اڄ 8 تاریخ ہے۔ میں ممتاز طارق، تساں ݙیہدے پیو وکھری ڳالھ۔ امید کرینداں سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو۔ بارش منگدے ودے ہاسے سویل دی، اڄ شکر الحمدللہ بارش آ ڳئی ہے۔ سویرے بوندا باندی شروع کیتی ہے، ݙو جھٹکے بارش دے اچھے ݙتن سی۔ ہݨ وی بوندا باندی ٻاہر تھیندی کھڑی ہے۔ ہک دفعہ ایسا ماحول بݨے کہ دھپ ہی نکل آئی ہے، لیکن ولا کݙاؤ بادل آ ڳئن، ولا ہک اچھی بارش ݙے ݙتی ہے۔ اڄ ݙسیندے پئن کہ بارش وقفے وقفے نال تھیندی رہ ویسی رات دے کوئی 8 وڄے تک۔ کل پچھے ابر آلود ہوسی مطلع، اوندے بعد جیڑھا ہے ولا ٹھیک تھی ویسی موسم۔ میں کسانیں کوں مبارخی وی ݙینداں، تے کسانیں کوں آہداں دعا منگا ہے، اللہ کرے کوئی ہوا دا جھولا نہ گھل پوے، نہ تے فصل کݨک دی جیویں ہݨ پسی کھڑی ہے، تھوڑا جیہاں ہوا لوݙا ݙتا تے بجائے فائدے دے نقصان تھی پوسی، فصل ڈھہہ پوسی۔ بہرحال اللہ علیم خبیر ہے، اونکوں جیویں اچھا لڳسی اونویں تھیسی۔ تے ہیں بارش یا موسم دی خرابی دی وجہ نال وزیر اعظم پاکستان دا دورہ ڈیرہ غازی خان دا منسوخ تھی ڳیا۔ منسوخ تاں نہیں تھیا، اڳوں تے تھی ڳئی اوندی تاریخ۔ پہلے کل آوݨا نے 20 تاریخ کوں، ہݨ ہوسن 22 تاریخ کوں، ہفتے والے ݙینہوار۔ اڄ دی ویڈیو دے وچ ڈسکس کریسوں کہ ہک وت ٻیا سانحہ تھی ڳئے، بلوچستان دے طرفوں پنجاب کوں ولا لاشیں دا تحفہ بھیجا ڳئے۔ اے کون ہن لوگ، کتھوں دے ہن، کتنا ہن، کیوں انہیں شودیاں کوں قتل کیتا ڳئے؟ ایندے اتے تھوڑا جیہاں ݙکھ روسوں۔ اے ݙکھ آلی ڳالھ اساں آہدیں آہدیں تھک پیوں، لیکن حکومت کنوں اے چیزاں ٹھیک نہیں تھیندیاں۔ میکوں نہیں سمجھ آندی کہ ایشو کتھاں ہے۔ تساں فرسٹ ٹائم آئے ٻیٹھو چینل وکھری ڳالھ دے اتے، ایکوں سبسکرائب کر گھنو، ولا میں آ کے ویڈیو شروع کریندا پیاں۔ جنہیں دوستیں چینل کوں سبسکرائب کر گھدے، انہاں کوں میں خوش آمدید آہداں۔ گزارش اے ہے کہ ایسے سانحات دا ذکر کرݨوں ݙکھ تھیندے، تکلیف تھیندی ہے، لیکن اے مسئلے مسائل جیڑھے ہن، کنٹرول نہیں پئے تھی سڳدے۔ پتہ نہیں ایندی وجہ کیا ہے۔ میں ہمیشہ آہدا رہنداں کہ مسئلے تھی ویندے رہندن، لیکن قوماں جیڑھیاں ہن، انہاں تے جلد قابو پا گھندن۔ اساں کنے کوئی ٻہوں سارے سال تھی ڳئن، ٻہوں سارے۔ اے مسئلہ جو شروع تھئے قتل و غارت دا، دہشت گردی دا، اے ختم نہیں پیا تھیندا۔ ہݨ اساں تے اݨ پڑھ لوگ ہیسے، کر وی کجھ نہیں سے سڳدے، آواز اٹھا سڳدوں، مذمت کر سڳدوں۔ لیکن افسوس میکوں اوں ویلے تھیندے جیڑھے ویلے کرتے دھرتے وی صرف مذمت کریندن چا۔ او جیڑھا کجھ کرݨ چاہن او کر سڳدن، پالیسی ساز ہن، انہیں دے تلے ادارے ہن، انہیں کوں زور ہے، انہیں کوں اللہ پھر ݙتے۔ جے او روکݨ چاہن انہیں مسائل کوں بالکل روک سڳدن۔ ہݨ اندوں ڳالھ آلے پاسے کہ کل ولا بلوچستان کوئٹہ دے وچوں آوݨ آلی بس نیو میختر کمپنی دی ݙسیندے پن، او اندی پئی ہے ملتان۔ بلوچستان دا ڈیرہ غازی خان دے نزدیک ہک علاقہ ہے رکنی، جیڑھے ویلے اتھاں بس پہنچی ہے، اتھاں دہشت گرد کوئی کھڑے ہن 10، 12، انہیں پکٹ لائی ہوئی ہے، یعنی روڈ کوں بند کیتا ہویا۔ بس رکی ہے، 10، 12 دہشت گرد بس دے وچ پہہ ڳئے، جیندے شناختی کارڈ تے پنجاب the address ہا، توں بھی تلے لہہ ڄل۔ بس تلے لہا کریں گولیاں مار ݙتن انہاں شودیاں کوں۔ ست جیڑھے ہن بندے او جاں بحق تھی ڳئن۔ ݙو فیصل آباد دے ہن، شیخوپورہ دا بندہ ہا، بورے والا دا بندہ ہا، منڈی بہاؤالدین تے ملتان دا وی بندہ شامل ہا۔ اے شودے غریب ہن۔ اے کوئی پالیسی ساز نہ ہن، نہ کوئی فوجی ملازم ہن۔ میں پڑھدا پیام خبریں دے وچ کہ فیصل آباد دی ہک فیملی ڳئی ہے جنازہ پڑھݨ کوئٹہ۔ اپݨی کوئی بھابھی ہن اتھاں، اوندا جنازہ پڑھݨ دے واسطے ڳئے ہن۔ اتھوں ولے آندے ہن، ݙو بھیݨیں ہن، ݙو بھرا ہن۔ اتھاں انہیں بیچاریاں کوں بھیݨیں دے سامݨے گولیاں مار کے قتل کر ݙتا ڳئے۔ ہݨ اتھاں جیڑھی ہاسپٹل ہئی، اوندے وچ ایمرجنسی نافذ کر ݙتی ڳئی ہے۔ کجھ زخمی وی ہن۔ ہک بندہ ݙسیندا پیا کہ شناختی کارڈ ݙیہدے پئے ہن۔ میݙا شناختی کارڈ ہے انگریزی دے وچ، او انگریزی انہیں کوں پڑھݨ نہ ݙا آندی ہئی۔ تے میں تاں اوں اڳے بچ ڳیا ہیں ڳالھ کنے، لیکن میݙا ہک بھرا ہا، اونکوں گولیاں مار ݙتیاں نے، او شودا شہید تھی ڳئے۔ اساں انہیں سارے لوگیں کوں شہید آکھسوں، بے ضرر لوگ ہن۔ انہیں دے ہتھ وس کجھ کائنی ہوندی۔ میکوں اے سمجھ نہیں کہ پنجابیاں نال اے نفرت بلوچستان دے دہشت گرد تنظیمیں کوں کیوں پاتی ویندی۔ عام بلوچستان دے لوگ نہیں، صرف دہشت گرد تنظیمیں دے لوگیں کوں ٹارگٹ بݨایا ہے، پنجاب دے لوگیں کوں، سرائیکی وسیب دے لوگیں کوں، مزدوریں کوں، محنت کشیں کوں شناخت کر کے باقاعدہ گولیاں ماریاں ویندن۔ میں بجا طور دے اتے آکھ سڳداں کہ بلوچستان کیا، پورے ملک دے مختلف جاہیں دے اتوں لوگ پنجاب آئے ودن، اتھاں کاروبار ہی کریندن، اتھاں رہائشیں رکھی کھڑن، بلکہ رشتے داریاں کیتی کھڑن۔ نسلی تعصب دی بنا تے یا لسانی تعصب دی بنا تے کݙاہیں پنجابیاں زیادتی نہیں کیتی کہیں دے نال، بلکہ زیادتی کریندے ہوئے جیڑھے ویلے ماہ رنگ بلوچ پنجاب دے وچ آئی ہئی، شاید اونکوں پنجاب دے لوگیں دا شاندار استقبال ہی بھل ڳئے۔ او پنجابی جنہیں بلوچ بیٹی کوں سہرے پوائے ہن، پھل وسائے ہن، انہیں پنجابیاں دی بھیݨیں دے سامݨے انہاں دے بھراویں کوں گولیاں مار کریں شہید کر ݙتا ونڄے، ارمان لڳدا ہے۔ اساں بلوچستان دی بیٹی کوں بیٹی سمجھ کریں تے چادراں پواؤں، بوچھݨ پواؤں، اونکوں پھلیں دے ہار پواؤں۔ تے ہوں صوبے دے وچوں مختلف اوقات اچ تھوک دے حساب تے لاشاں آون، اے لمحہ فکریہ ہے۔ ولا ݙسیندے پئن کہ لیوی وی آ ڳئی ہے، ٻئے فورسز جیڑھے ہن او وی اتھاں موجود تھی ڳئن، روڈ بند کر ݙتے نے، لیکن دہشت گردیں دا تعاقب جاری ہے، ہتھیں حالی کوئی کائنی آیا، شاید آوے کوئی ہتھیں۔ ٻی ڳالھ اے پئے ݙسیندن کہ صرف 20 منٹ دے فاصلے دے اتے ایف سی دی چیک پوسٹ ہے۔ ہݨ سوچݨ والی ڳالھ اے ہے کہ دہشت گرد اتنی بہادر تھی ڳئن کہ 20 منٹ دے فاصلے دے اتے انہیں کوں چیک پوسٹ نہیں نظردی، انہیں کوں کہیں دا خوف کائنی۔ روڈ دے اتے ناکے لا کریں لوگیں کوں گولیاں دا نشانہ بݨا ݙیندن۔ اے دہشت گردی ہے، ایندی مذمت کیتی ونڄ سڳدی ہے۔ لیکن میں ایں ڳالھ دے اتے حیران ضرور ہاں کہ او لوگ جیڑھے رابا مریندن، بلوچستان دے وچ کوئی مسئلہ تھی ونڄے، خاص کر مسنگ پرسن they رولے دے اتے بڑا آواز اٹھیندن، او اٹھاوݨی چاہیدی ہے۔ ایں چیز دے میں وی حق اچ ہاں کہ پاکستان دے کہیں شہری کوں ایویں چا کریں گم کر ݙیوݨ، اے چیز اچھی کائنی، اے ہی قابل مذمت ڳالھ ہے۔ اور اساں جیڑھے لوگ اے آواز اٹھائی ودے ہوندن، انہیں کوں پذیرائی وی ݙیندوں۔ میں جیویں تہاکوں ݙسیے، ڈیرہ غازی خان ہووے، میں ڈیرہ غازی خان ہاں، میں ڈیرہ غازی خان دا باشندہ جو ہاں، میݙے لوگیں انہیں لوگیں کوں پھل پوائے ہن، انہیں لوگیں کوں ہار پوائے ہن، انہیں لوگیں دے سر تے بھیݨ سمجھ تے بوچھݨ رکھے ہن۔ لیکن میݙے وسیب کوں جنازے بھیڄے ویندن، پچھے میکوں تکلیف تے تھیسی۔ او موٹے سر والا ہک وزیر اعلیٰ ٻیٹھے پیپلز پارٹی دا، سرفراز بگٹی صاحب، اوندی کوئی پکڑ کائنی، اداریں دے اتے کوئی گرفت کائنی، قانون دا نفاذ نہیں پیا کر سڳدا۔ اونکوں صرف ٻلہائی ٻیٹھن، مذمت کرݨی ہے تاں کوئی واقعہ تھیسی، کوئی وقوعہ تھیسی، ایں اٹھی کریں صرف مذمتی بیان ݙے ݙیوݨا ہے۔ یار، کوئی ضمیر زندہ رکھو، ظرف زندہ رکھو اپݨا۔ انسان مردے پئن، انسان۔ تساں کنوں کنٹرول نہیں تھیندا، جواب تے ݙیو چا۔ اللہ کنے تے سرخرو ونڄ تھیسو کہ اساں ہک مسئلہ ہا، اونکوں حل نہ ہاسے پئے کر سڳدے، اساں جواب ݙے ڳئے ہاسے۔ ساری عمر وزیر اعلیٰ رہݨے، ساری عمر تہاݙے کولوں ایہو اختیار رہݨے یا اقتدار رہݨے۔ اے ٹرم ہے تہاݙی، اینکوں مکیسو، کوئی ٻیا بݨیا ٻیٹھا ہوسی۔ ولا اے کوئی بھروسہ کائنی، کہیں ویلے موت آ ونڄے۔ اڳوں ڄلسو جیڑھے ویلے، حکمران ہووݨ دے ناطے تساں کنے پچھا ضرور ویسی۔ باقی ہن ساݙے سیکیورٹی ادارے، دنیا انہیں کوں نمبر 1 آہدی ہے۔ ساݙے انٹیلیجنس جیڑھے ادارے ہن نا، بہت اچھے ادارے ہن۔ میں انہیں دی صلاحیت دے اتے سوال نہیں پیا اٹھیندا، لیکن میکوں خلش تھیندی ہے کہ بھئی اے چیزاں کنٹرول کیوں نہیں تھیندیاں، پتہ کیوں نہیں لڳ سڳدا۔ اساݙے ہک ادارے دی مطلب چیک پوسٹ ہے ہوں روڈ دے اتے، ہے صرف 20 منٹ دے فاصلے دے اتے، نال دہشت گرد اے جیڑھا وݙا ظلم کریندے کھڑن، پتہ نہیں لڳ سڳدا ساکوں اے کتھوں آئن، کیݙوں آئن، کیوں نہیں روکیا ڳیا انہاں کوں۔ بس شاید ساݙے نصیب وچ ایہو ارمان کرݨ رہ ڳئے۔ اندوں تہاکوں ݙسیندوں، ارمان کریندوں، مذمت کریندوں، اوندے بعد بھل ویندوں، ولا چند ݙیہاڑے گزردن، ولا ایہو جہاں ہک انسیڈنٹ تھی ویندے، ایہو جہاں ہک حادثہ تھی ویندے، وت آ ویندوں تہاکوں ݙسݨ دے واسطے۔ تساں یقین کرو، اساں ہیندے علاوہ کر کجھ نی سڳدے۔ آواز اٹھاوݨ ہے میڈیا، سوشل میڈیا، ایندے اتے اساں اپݨا کم کریندے ٻیٹھوں۔ لیکن معاملہ ٹھیک ہوں ویلے تھیسی، جیڑھے لوگ ایں چیز کوں کنٹرول کر سڳدن، انہیں دیانتداری دے نال اینکوں کنٹرول کرݨ دا سوچ گھدا تے کنٹرول تھی ویسی۔ وگرنہ اساں حال ݙیندے رہسوں، تساں حال سݨدے رہسو۔ اللہ میݙے سارے پاکستان دی خیر کرے، تہاکوں سلامت رکھے، تہاݙے خاندان دی، تہاݙے دوستیں دی، تہاݙے یاریں دی خیر ہوئے، تہاݙے رزق حلال اچ اللہ کشائش ݙیوے۔ دعا کریسو چا کہ جیڑھی بارش دی رحمت ہے، اے زحمت نہ بݨے کہیں دے واسطے۔ اللہ تعالیٰ میݙے پاکستان دی خیر فرماوے۔ تساں سارے اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، ول ملسوں کل ٻی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں اجازت ݙیو۔ اللہ حافظ۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔